ام حبیبه، عذر ایسته‌یم بؤیوکلریمدن، عزیزلریمدن، الینیزی اؤپویم. هامینیز قشنگ بیلین، خانیم زینبین کنیزیدی. امام حسن آغانین سفارشی ایله قالمیشدی کوفه شهرینده. امام حسن آغا او مژده‌نی وئرمیشدی ام حبیبه‌یه کی، بیر زامان اولار باجیم زینب گلر بو شهره قوناق. ام حبیبه، یاخشی چیخارسان قاباغینا. زامان او زامان ایدی. الله اکبر. بانوان کوفه غرفه‌لرده، کوفه‌لی‌لر منتظردیلر سرایا. ام حبیبه ده باخیر یولا. هامینیزدان التماس دعا. گؤردولر ام حبیبه ائله نگراندی. دئدیلر: «بیلمیسن لشکر اسلامه یئتیب فتح و ظفر، سن گرک شاد اولاسان، ایندی نه لازیمدیر کدر؟ شکر ائله اهل مسلماندان اولوب رفع خطر. یئری وار فکریمیزی جشنه مهیا ائله‌سک، خارجی باشلارینا خوشدور تماشا ائله‌سک.» دئدی: «قلبیمده امام حسنین بیر سؤزو وار. غفلتاً یادیما دوشدو، منه سلب اولدو قرار. قیزیشیب قلبیم اودور کی، بئله قوش تک چوبانار. بیلمرم هئچ نه‌یم، جسمیم قورو یاپراق تک اسیر. نییه بو قافله‌نی گؤرمه‌یه کؤنلوم تله‌سیر؟» الله اکبر. ناگهان چهره‌ی شهری بورودو گرد و غبار، پرچم نصرت ایله رد اولوب افواج سوار. نیزه‌بانلار گؤزه گؤرسندی، گلیر مثل قطار. قانلی بیر یاره‌لی باش نیزه‌یه وورموش هره‌سی. دردناک اولدو تماشاچیلار منظره‌سی. امام زمان آقا، کسیلن باشلارا دقت ائله‌ین یومدو گؤزون. کاکل اکبری رؤیت ائله‌ین یومدو گؤزون. طره‌ی قاسمی قیمت ائله‌ین یومدو گؤزون. کئچدی باشلار، اسرا طایفه‌سی اولدو عیان. گلدی عریان دوه‌لر اوسته سراسیمه زنان. بورادان بئله هامیزدان التماس دعا. غرفه‌دن ام حبیبه اونلارا باخدی بیر آز. آشاغی دوشدو، اؤزون بیلمه‌دی تأخیره مجاز. اؤز-اؤزو ایله بئله فیکیر ائیله‌دی اول محرم راز. سارالان گول کیمی افسرده اولوبدو بالالار. نان و خورما آپاریم من، ائله بیل آجدی بونلار. یا زهرا. به، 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 سسینه قوربان. اؤز-اؤزونه بئله فیکیر ائله‌ی. حق تصدق وئرن اشخاصا وئرر یاخشی جزا. کاروان سرایا یئتیشیب الده غذا. نان و خورماسینی تکلیف ائدیب هر خیردا قیزا. دئدیلر غرفه‌نین اوستدن اوره‌یین یاندی بیزه. بیز تصدق یئمه‌ریک، نقص یئتر شأنیمیزه. الله اکبر. بونو دئینده ام حبیبه تعجب ائله‌دی. آخی فقط اهل بیت پیغمبردیر کی، دونیادا تصدق یئمه‌ییبلر دا. بونو دئینده دئدی: «سرپرستیز کیمدیر؟» روحو شاد حاجی انور آقا. «سرپرستیز،» دئدی، «کیمدیر، کیم آچار مشکلوزو؟» آی خانیمین عاشیقلری، او خانیمدیر دئدیلر، ائیله‌ییر ارشاد بیزی. هامی زینبی نشان وئردی. دئدی: «هانسی خانیم؟» دئدیلر: «بیر او محمل ایچینده اَیلشن خانیما باخ. هی باخیر نیزه‌ده دالدان کسیلن باشا گؤزو. بیر سینیق محمل ایچینده اوتوروب باشی یارالی، شامه سرگشته گئده‌لر باجی قارداش یارالی.» به، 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 به. محمل زینبی قصد ائیله‌دی، قاچدی قاباغا. گؤرجه‌یین زینب اونو، باشینی سالدی آشاغی. زینب گؤردو، الله، اؤز کنیزی گلیر. گؤردو ام حبیبه گلیر، خانیم فوراً باشی سالدی آشاغی. گه کئچیر ام حبیبه سولا، گه کئچدی ساغا. گلمیشم، نئچه سؤالیم، دئدی، وار سندن اسیر. خانیم، نییه بس گیزله‌دیسن صورتی مندن؟ اسیر سنی تاری، دئ گؤروم هانسی یئرین میللتی‌سیز؟ آدوزا خارجی دئییرلر، هارا جمعیتی‌سیز؟ سولموسوز گول کیمی، باغین کی قضا حسرتی‌سیز. قلبیزین دردینی بیر کیمسه‌یه روشن دئمیسیز. کوفه‌نین اهلی تصدق گتیریرسیز، یئمیسیز. خانیم، نسبتیز واردی کیمه؟ کیمدی سیزین جد و ابیز؟ اولما گمنامی سیز، اعرابیده یوخدور لقبیز. یا کی آلچاقدیر سیزین سلسله‌ز، اصلیز، نسبیز؟ ام حبیبه سؤال خبر آلی، زینب هله دینمیر. ائله کی گؤردو طعنه‌لی دانیشیر، دای دؤزه بیلمه‌دی، آی خانیمین آغلایانلاری. طعنه‌لی سؤز خانیمین قان ائله‌دی گؤز یاشینی. دیزی اوستدن یوخاری قووزادی فوراً باشینی. گؤنلوم ایسته‌ییر بورادا زینبه بیر احسن دئسن، ان‌شاءالله یادگاری قالا. دئدی: ام حبیبه، دایان، منیم اصل و نسبیمی خبر آلدین، دئیه‌رم کیمم. هر مؤذن دئدی کی، مأذنه‌ده وئرسه اذان، بابامین آدینی بئش وقت ائله‌یر گونده بیان. باخما سن ایندی کیچیلدیب بیزی بو دور زمان، آتامین پنجه‌سی توتموش منیم اسلامه سپر، ننه‌مین شوق ایله درگاهینی حورالر اؤپر. کیمدی بیزدن یوخونو درگه اعلای حقه، اوزو گون وئردی نماز اوسته بابام مستحقه. بارک‌الله، بارک‌الله. به، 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 ائویز آباد. ائویز آباد اولا ان‌شاءالله. ان‌شاءالله خانیمدان عوض اولاسیز. کیمدی بیزدن یوخونو درگه اعلای حقه، اوزو گون وئردی نماز اوسته بابام مستحقه. ام حبیبه، هل اتی اهلینه عالمده یاراشماز صدقه. ذکر ائدیب بیر ده تصدق سؤزون، اینجیتمه بیزی. دردیمیز چوخدور بیزیم، قوی چکه گؤز دردیمیزی. عرض ائله‌دی: خانیم، دئدی: «خانیم، گؤرورم چوخدور،» دئدی، «قلبیده درد و محنون. هیجان گتدی منیم گؤلومه رمز سخنون. او اوزوک بذل ائله‌ین شخص آتان اولسا سنین، خانیم، عشقیمین پایه‌سینی عالمه من بیلدیررم. سنه زینب دئسه‌لر، من اؤزومو اؤلدوررم.» یا زینب الکبری. آخ، نه قدر دئدیم من زینبم، من علی قیزی‌یام، گؤردویوم حبیبه تانییا بیلمه‌یی. عؤمروم سنه قوربان زینب، بیر حالا قالمیشدی. اؤز کنیزی تانییا بیلمه‌یدی. آی خانیمین آغلایانلار. دئدی: «خانیم، منی باغیشلا. من دئین زینب هارا گئتسه هواداری اولار. علی اکبر کیمی یوللاردا پرستاری اولار. من دئین زینبین عباس جلوداری اولار.» علی ابوالفضل. به، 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 ائویز آباد. بیرینی ده دئییم ان‌شاءالله، قارداشیم حسینیم، وای بویورسونلار. دئدی: «خانیم، او خانیم گلسه اگر مقدمینه گول سپیلر. بامی‌لردن نه سنین تک باشینا کول سپیلر.» زینب دؤزه بیلمه‌دی.